السلام عليكم ورحمة الله وبركاته حبايبي طلاب بريب 3. إن شاء الله هنكمل مع بعض حل كتاب التقييمات، وهنحل النهاردة إن شاء الله بيج 6. يلا بينا. نمبر 1. if x equal set of element 1 and 3 and 4 and 5 and y equal set of element 1 and 2 and 3 and 4 and 5 and 6 and R is a relation from x to y where a or b means a plus b equals 7. For every a belong to x and b belong to y, write the relation R and represent it by arrow diagram. أنا عندي ال x set of element 1 and 3 and 4 and 5. Y set of element 1 2 3 4 5 6. طب أنا عندي الريليشن A or B means A plus B equals A 7. يعني الفيرست element اللي هو البيلونج للإكس بلس السكند element اللي هو البيلونج تو واي equals A 7. ف1 بلس 6 equals 7. يبقى أول اوردر بير في الآر set اوردر بير 1 and 6. 1 و 6 equals 7 بلس 6 equals 7. 3 plus 4 equals 7. يبقى order pair 3 and 4. 4 plus 3 equals 7. يبقى order pair 4 and 3. 5 plus 2 equals 7. يبقى order pair 5 and 2. يبقى أنا كده كتبت الريليشن R. represent by arrow diagram. طبعا الارو diagram أعمل شيب للإكس وشيب للواي، احط الواي set of element x 1 3 4 5 والواي 1 2 3 4 5 6 وارسم الارو diagram 1 بلس 6 يبقى 1 and 6 3 and 4 4 and 3 5 and 2. يبقى انا كده عملت represent للار. ده question number 1. طب question number 2. if x equal set of element 2 and 1 and 0 and negative 1 and negative 2 and R is a relation on x. يعني ايه relation on x؟ يعني from x to x where a or b means a is the additive inverse of b. For every a and b belong to x, write the relation R and represent it with a Cartesian diagram. أنا عندي relation for on x يعني from x to x. ال x set of element 2 and 1 and 0 and negative 1 and negative 2. طب الاديتيف انفرس اللي هو اللي تشنج للساين، يعني لما اجي اكتب الار set of element ordered بير هشوف ال2 الاديتيف انفرس بتاعها نيجاتيف 2 يبقى اوردر بير 2 and نيجاتيف 2. ال1 الاديتيف انفرس نيجاتيف 1 يبقى 1 and نيجاتيف 1. الاديتيف انفرس بتاع 0 0 يبقى 0 and 0. الاديتيف انفرس بتاع النيجاتيف 1 1. الاديتيف انفرس للنيجاتيف 2 2 يبقى اوردر بير نيجاتيف 2 and 2. يبقى انا كده كتبت الايه الريليشن ار. عايز اعمل ريبريزنت بالكارتيزيان دايجرام. طبعا احنا المره اللي فاتت قلنا الكارتيزيان دايجرام الشيب الاولاني هوريزونتال والشيب الثاني فيرتيكال، وطبعا ده اكس واكس. هنا الاكس 2 1 0 نيجاتيف 1 نيجاتيف 2. هنا 2 1 0 نيجاتيف 1 نيجاتيف 2 وبحط بوينت 2 ونيجاتيف 2 1 and negative 1 0 and 0 negative 1 and 1
نيجاتيف 2 and 2. يبقى انا كده بحط بوينت بس كده، ده مكان الاوردر بير. يبقى انا كده عملت الكارتيزيان diagram. ده كده question number 2. طيب question number 3. question number 3. if x set of element 2 and 3 and 4, y set of element 4 and 5 and 7 and 8 and 9, and R is a relation from x to y, where a or b means b equal to a plus 1. 2 multiply a plus 1. For every a belong to x and b belong to y, first write the relation R and represent it by a arrow diagram. Second, if 3 are m, find the value of m. طب أنا عندي الريليشن الx set of element 2 3 and 4. الواي set of element 4 5 7 8 9. 4 5 7 8 and 9. الريليشن B equal to multiply A plus 1. طب أنا عشان أجيب الريليشن هعمل substitution. طبعا ال A belong للX وال B belong to Y. هاخد الاليمنت الاكس الفيرست اليمنت 2 اعمل سبستيتيوشن بالاي ايكوال 2. يبقى هاخد الاي ايكوال 2 واجيب الاي الفاليو اوف بي. يبقى هعمل البي ايكوال 2 ملتبلاي 2 بلس 1. 2 ملتبلاي 2 4 بلس 1 ايكوال 5. وال5 دي بيلونج للواي. يبقى اول اوردر بير 2 and 5. هاخد ال A equals 3. 2 multiply 3 equals 6. 6 plus 1 equals 7. ال 7 belong للواي. يبقى order pair 3 and 7. هاخد ال A equals 4. 2 multiply 4 equals 8. 8 plus 1 equals 9. ال 9 belong للواي. يبقى order pair 4 and 9. كده كتبت الريليشن ار. هو عايز هنا represent by arrow diagram. هعمل الريبريزنت للارو diagram زي ما عملنا المسألة اللي فاتت. شيب للإكس، شيب تاني للواي، وارسم الايه؟ الارو diagram. هنا 2 and 3 and 4. هنا 4 and 5 and 7 and 8 and 9. اخد الاوردر بير 2 and 5. يبقى arrow من 2 ل 5. 3 and 7. 4 and 9. كده انا عملت ريبريزنت للار. طب في هنا second if 3 are m. عايز اجيب الفاليو اوف m. طب يعني ايه 3 are m؟ يعني اوردر بير 3 and m. طب الاوردر بير ال 3 كانت الاوردر بير عندي 3 and ايه؟ and 7. يبقى الفاليو اوف m equal 7. كده انا جبت الايه؟ الفاليو اوف m. ده كده كان question number 3. طيب question number 4. question number 4 عندنا في question number 4 if x set of element 1 and 2 and 3, y set of element 12 and 21 and 47 and 52, and R is a relation from x to y, where a or b means a is a digit of the number b. For every a belongs to x and b belongs to y,
write the relation R and represent it by arrow diagram. في number 4 أنا عندي الست X set of element 1 and 2 and 3. set of element 1 and 2 and 3. Y set of element 12 21 47 and 52. طيب انا عايز اجيب الريليشن الار A or B means A is a digit of the number B. يعني ايه A is a digit of the number B؟ يعني الفيرست كوردينيت في الاوردر بير يكون ديجيت في السكند كوردينيت. طب ال1 ديجيت في النمبر 12 ادي التنس هنا 1 يبقى اخد اوردر بير 1 and 12. طب ال1 digit of 21 يبقى order pair 1 and 21. طيب ال2 digit of 12 يبقى order pair 2 and 12. ال2 digits of 21 يبقى order pair 2 and 21. طيب ال2 digits of number 52 يبقى order pair 2 and 52. طب ال 3 digits في ال 12 لا، في ال 21 لا، في ال 47 في ال 52 يبقى ده كده الايه؟ الار. يبقى انا كتبت الريليشن ار. عايز اعمل ريبريزنت باي ارو دايجرام، اعمل سيتس للاكس، شيب للواي، الاكس 1 and 2 and 3، الواي 12 21 47 and 52. اعمل بقى الارو 1 and 12 1 and 21 2 and 12 2 and 21 2 and 52. كده انا عملت الريليشن، عملت ريبريزنت للايه؟ للار بالارو دايجرام. ده كده كان question number 4. طب question number 5. question number 5 مكتوب عندنا if x set of element negative 1 0 1 and r is a relation on x. احنا قلنا relation on x يعني from x to x where a or b means a power 3 equals b. For all every a و b belongs to x, write r and represent it with an arrow diagram and a Cartesian diagram. عندي ال x set of element negative 1 0 and 1 وعندي الريليشن A or B means A power 3 equals B. طب الريليشن on X يعني from X to X يعني كأن في X تاني نيجاتيف 1 و0 و1 أحط ال A بنيجاتيف 1 يبقى لما أجي أحط نيجاتيف 1 باور 3 نيجاتيف 1 باور 3 equals نيجاتيف 1. نيجاتيف 1 belong للإكس يبقى أول أوردر بير نيجاتيف 1 and نيجاتيف 1. أحط ال A بزيرو 0 باور 3 equal 0. الزيرو belong للإكس يبقى أوردر بير 0 and 0. أحط إكس ب 1 1 باور 3 equals 1. ال1 belong للإكس يبقى أوردر بير 1 and 1. كده انا كتبت الايه؟ الريليشن ار. هعمل ريبريزنت مره بالارو دايجرام ومره تاني بالكارتيزيان دايجرام. الارو دايجرام اكس واكس
الكارتيزيان دايجرام اكس واكس، هنا اكس وهنا ايه اكس. الاكس نيجاتيف 1 0 1 نيجاتيف 1 و0 و1 نيجاتيف 1 0 1 نيجاتيف 1 0 1. ابدا بقى اعمل الارو نيجاتيف 1 and نيجاتيف 1 0 and 0 1 and 1 نيجاتيف 1 نيجاتيف 1 0 and 0 1 and 1. طيب هو في حاجة بس أخيرة في الارو دايجرام، لو نفس السيتس يعني الريشن دي اون اكس ممكن ارسم الارو دايجرام بطريقة تاني. ارسم شكل للفين، ادي سيت اكس، احط الاليمنت اوف اكس نيجاتيف 1 والزيرو وال1، ابدا اعمل ارو عشان دي سيتس اون اكس. نيجاتيف 1 اجيبها لنيجاتيف 1، 0 and 0 1 and 1. ممكن اعمل كده وممكن اعمل كده، الاتنين ايه، دي طريقة ودي طريقة، بس طريقة الفن دي لما تكون سيتس واحدة مش اكتر. واللي محتاج اي حاجة يبقى يتواصل معايا، والسلام عليكم ورحمة الله وبركاته.